إن التيا ريح الصبا يوما إلى أرض الحرم. إن التيا ريح الصبا يوما إلى أرض الحرم. بلغ سلامي روضة فيها النبي المحترم. بلغ سلامي روضة فيها النبي المحترم. بعد صبا قسمت سے تو پہنچے اگر عرض حرم. بعد صبا قسمت سے تو پہنچے اگر عرض حرم. کہنا سلام بندگی پیش نبی یہ محترم. کہنا سلام بندگی پیش نبی یہ محترم. بلغ سلام